اول الله عليم اعلي عالم جو ڌڻي اول الله عليم اعلي عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آهه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙيون جوڙ جهان جون. جني ڏاند نه ٻج. واه واه. جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي. جني سک ناهه ڪو چارڻ سي چئجن. جني سک ناهه ڪو چارڻ سي چئجن رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. واه واه. سڀني سنڌڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي رامون راڌا پروگرام ۾ اوهان جي خدمت ۾ حاضر ٿي ويا هجون. سو اڄ سنڇر جو ڏينهن هجي اڄ پهريون ڏينهن هجي باقي هفتي جا باقي جيڪي ڏينهن هجن اهي اوهان جا ڪيئن گذريا هجن، اسان ته هر وقت اوهان جي لاء دعاگو هجون ڪي اوهان جو وقت جيڪو هجي اهو سهڻو گذرندو هجي، اوهان پنهنجن سان خوش هجو، پنهنجي اولاد سان خوش هجو، پنهنجي اولاد جي تربيت ۾ رهندا هجو، امن امان جي ڳالهه ڪندا هجو، ڀائيچاري جي ڳالهه ڪندا هجو ۽ هنر جي ڳالهه ڪندا هجو يعني اڳتي وک وڌائڻ جي ڳالهه ڪندا هجو. موسم به هي سڄو هفتو جيڪو گرمي تمام گهڻي رهي هجي پوء اها مائي ڪلاچيء جو علائقو هجي يا سڄي سنڌ هجي ان سان گڏو گڏ سو ان جي ڪري چوندا هجون ته ڪراچي کان ڪسمور تائين جيڪو هجي گرمي هڪجھڙي لڳي پئي هجي پوء هر شهر ۾ ساڳيو حال هجي ليٽ جي اک ٻوٽ اک ٻوٽ اک ٻوٽ هلندي هجي عوام پريشان به هجي وري نئين ڳالهه چوندا هجن ته ابا اهو تيل مهانگو ٿيندو هجي، پئنٽرول مهانگو ٿيندو هجي، اهي به ڳالهيون زماني جون ڳالهيون مونجهارا جيڪي هجن اهي تمام گهڻو ٻين شين تي اثر انداز ٿيندا هجن، ان لاء ٿيندا هجن ته ماڻهو جي سوچ هڪڙي هجي ان کان وري پوء روز خبر ئي نه پئي ته نيون ڳالهيون نوان ڪم ٿيندا هجن. ان جي ڪري هڪڙي پريشاني مان ٻي، ٻي پريشاني مان ٽين، ٽين مان چوٿين، انهيء رڳو ڪري. ٻه ڏينهن ماڻهو جيڪو هجي رڳو هيڏي هوڏي وڃي ته وري الائي ڪهڙي ملڪ الائي ڪهڙي طرف هليو وڃي. وڏي اڻ تڻ لڳي پئي هجي. اسان اهي جيڪي ٻه ٽي ڏينهن اوهان کان غير حاضر رهون، اوهان جي رڳو اڻ تڻ ۾ هجون ڪي الائي هاڻي ڇا ٿيو هجي، هاڻي وري الائي ڪهڙي نئين خبر آئي هجي، ڪهڙو مسئلو ٿيو هجي ۽ اسان جا اهي ماروئڙا جهانگيئڙا وري الائي ڪهڙي مونجهاري ۾ هجن. سو هاڻي گرمي سان گڏوگڏ ماروئڙن جي ديس ٿر تي مينهن وسيو هجي، ڪڪر جيڪي هجن اهي ان پاسي آيا هجن، وسڪارو ٿيو هجي ٿر ۾، هي مور به ٽڙيا هجن، اڃا پنک ٽڙيا هجن، مور خوشيء ۾ جيت جڻيا سڀ ۽ هارين نارين به هر سنڀايا هجن، سو ماروئڙا ته بلڪل خوش به ٿيا هجن، اتي وري کيوڻ جي ڪري هتي به نقصان به ٿيندا هجن، پر پنهنجو کوڙ سارو خيال رکندا هجو اوهان جي ديس تي وسڪارو ٿئي جهڙوڪ سڄي سنڌ خوشحال ٿي ويندي هجي سو ماروئڙن جي ديس ٿر تي وسڪارو جيترو به ٿيو هجي اها خوشيء جي ڳالهه هجي پهريون وسڪارو به اتي ٿيو هجي سهڻو وسڪارو ٿيو هجي هر پاسي جيڪو بهاري ٿي هجي سو انهي گرميء کان پوء باقي جتي جتي مينهن وسيو هجي ته پوء اتي به سڄو وڻ ٽڻ پکي پکڻ جيت جڻيو به خوش ٿئي پر ٻالڪ ڪيئن هجن، استاد صاحبان ڪيئن هجن، موڪلون اوهان جون ڪيئن گذرنديون هجن. باقي وڃي بچا هجن ڪي ڏينهن. هاڻي وري جيڪو هجي اهو پنهنجو جيڪو هجي اهو هوم ورڪ اهو به سڄو تيار ڪري ڇڏيندا هجو ۽ اسڪول جي تياري جيڪا هجي ان کان به جيڪو هجي ذهن ۾ رکندا هجو متان هاڻي چوندا هجو رڳو اهو بلور ۽ اهي جيڪو هجي بال اهي گٽي ڏڪر ان ۾ توهان جو وقت گذري وڃي پوء هوم ورڪ نه ٿيندو هجي پوء هيئن هجو. پوء وري اهو رڳو موبليل ۽ اهو ٽڪ ٽوڪ ۽ اهو فوٽو پوء سيلفيون پوء موبليل ۾ راند کيڏڻ ان مان اهو کيڏيا هجو هاڻي وري واپس ايندا هجو ٿورو تعليم ڏي ٿورو غور هجي ٿورو خيال ويچار هجي والدين کي اهو سوچڻ کپندو هجي ته اولاد کي ان وري رستي ڏانهن وٺي ايندا هجو ته تعليم جي ڳالهه ٿيندي هجي، ڪهڙا ڪتاب وٺڻا هجن، ڇا ڪرڻو هجي، تياري ڪرڻي هجي، انهن کي ڀيرو ڏياريندا هجو، ڏينهن وڏو هجي، گرمي لڳي پئي هجي، گڏ ويهندا هجو، ڪچهري، حال احوال، ته ائين به ماڻهو وقت سهڻو پاس ٿيندو هجي. باقي هي ته وقت ڏاڍو ڏکيو گذرندو هجي، اهڙو ڏينهن تپيل لڳو پيو هجي، هڪڙو ته ڏينهن اهڙو وڏو لڳو پيو هجي، ننڊ ڪري اٿون اهو ئي سج بيٺو هجي، سو پاڻ ۾ محبت ڪچهريون جيڪي هجن اهي قائم رکندا هجو ته اوهان جي زندگي اوهان جا ڏينهن سهڻا سيبتا گذرندا هجن. سو هاڻي پروگرام جي پروگرام کي جيڪو اڳتي وڌائيندا هجون اهو فون لمبر اوهان جي ٽي وي اسڪرين تي ايندو هجي انهي ان لمبر تي کي. اوهان اسان کي فون ڪال ڪندا هجو، رامو راڌا کان حال احوال پڇندا هجو ۽ پنهنجو حال احوال ڏيندا هجو، موسم جو حال احوال ڏيندا هجو، اسان جون ڳالهيون ته هر ڇنڇر آچر اوهان تائين هجن. ها سو اهي ته ضرور اوهان تائين پهچنديون هجن پر يوٽيوب تي اسان جو چينل هجي مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ هي سڀ پروگرام اتي پيا هجن اوهان ان تي ڏسي سگهندا هجو مهراڻ ٽي وي انٽرٽينمينٽ تي اتي وڃي سبسڪرائب ڪندا هجو ان لائيڪ کان ڪندا لائيڪ هجو. ڪندا هجو ان ۾ وري جيڪو به رنگ هجي اهو اوهان جيڏي مهل به چاهيندا هجو اوهان جو من جيڏي مهل چوندو هجي اهو رنگ اوهان اوڏي مهل ڏسي سگهندا هجو پوء صبح مهراڻ هجي شب مهراڻ هجي لوڪ گيت هجن لاڏا هجن جا رامو راڌا جو رنگ هجي. سو هاڻي هلندا هجون پروگرام جي شروعات ۾ هجي ايندو سڄڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين. سو اهو ڏسندا هجو انهي کان پوء اسان واپس ايندا هجون اڃا تائين اسان ڪچهريون ڪندا هجون. حال منهنجا ڪير پسندو ڪير آ منهنجو هتي. حال منهنجا ڪير ٻڌندو ڪير آ منهنجو هتي اي لڙڪ منهنجا ڪير اگهندو ڪير آ منهنجو هتي اي جيڪا اسان نئين تبديلي ڪري هجي هن ۾ پنهنجي گهر ۾ اها به يقينن اوهان کي وڻي هجي اهي رنگ جيڪي هجن اسان رکون هر واري انهن کي رنگ کي سهڻو سهڻو ڪرون ته اوهان به جيڪو هجي پنهنجي گهر کي پنهنجي اڱڻ کي پوء برسات جو مينهن جي موسم هجي ته پنهنجي ڀلي گهر کي سگهو ئي سگهو هجي پر ان راڳ. کي وري جيڪو هجي سيٽنگ ۾ پوء اهو مڙئي ڪيڏي مهل ڪو سامان هت کڻي وري هت رکندو هجي وري هن کي هن پاسي رکبو هجي معنيٰ هي سجاوٽ کي جيڪو هجي نه اهي ماڻهو جيڪو هجي تبديل ڪندو هجي ان سان جيڪو هجي نه اوهان جي روح کي به مزو ايندو هجي. هاڻ تون پنهنجي ذهن کي تبديل ڪندي هجين مان سڀ. ڪهڙو ذهن پنهنجي کي ڪڍي وري هت رکان وري هت رکان اهو ذهن هجي ڪو هي سامان ته نه هجي ڪو گلاس هجي ڪو وٽي هجي ڪا ڏوئي ڪا ديڳڙي ان کي ڪڍي هت رکان وري هت رکان. اهه ڪرامڻ لا سوچ اهڙي رکين ها ڪرامڻ. ڇا ڪران. ماڻهو سا ڪرين چڱي سوچ رکين رامڻ هجي گهر چڱي کي نه هجي ته پوء ڇا ڪرو هجي توکي هون ڪرو هجي هون سا ڪرو هجي ٿي گيو هجي. صبح صبح سان ڪو پاڻي جو ڪو ٻه ٽي گلاس ڪي شربت جا ٺهين پگهر وهي. شربت هاڻ ساجو شربت ماڻهو ڪري خالي لوڻ جو شربت ڪري کنڊ جو ڪري ڪهڙو ته شربت پيو هجي. گرمي لڳي پئي هجي ڪو هو هو ان ۾ وجهندي هجي اها مٺائي هي مستي انهي جو شربت ٺاهيندي هجي. اها هجي هلو. سڄي کائي گيو هجي. هلو. سلام عليڪم رحمان. وعليڪم سلام ڪوئٽي وارا ڇا حال هجي دا خوش هجين. شڪر الله جو لکين سائين مالڪ جا تون ٻڌاء تون ڪيئن آن مان اسان جي ڀاڀي ڪيئن آ. خير لڳو پيو هجي اوهان ڏي سڀ خير هجي گهر وارا ٻار ٻچا ڀاڄائي اسان جي سڀ خوش هجن. شڪر آ شڪر آ ڀاڀي لکين سائين مالڪ جا. ابا ڪيئن هلندو هجي سردار تنهنجو ڪم ڪار ڪوئٽي جي موسم ڪيئن هجي اهو سڄو حال احوال ڏيندو هجين. هوا ڪوئٽي جو موسم اهڙو آ زبردست پر منجهند جو ٿورو گرمي ٿئي ٿي جڏهن شام ٿئي ٿي اهڙي ٺنڊي هوا چلي ٿي ٺنڊي ٺار. شام جو ٺنڊي هوا چلي ٿي. جي جي جي. ۽ پوء ڏينهن. ها ٿوري هيڏ ته موڪليندو هجين هت ته صفا ئي ٻرندا هجون ٻرندا. انشاء الله هيڏي موڪليندم هيڏي موڪلدم توهان ڏي موڪلدم ٺنڊي هوا توهان کي به لڳي. وارو ڪندو هجي ڦوڪ ڏيندو هجي ته هيڏي هوا ايندي هجي. موسم ڀلو ٿي. انشاء الله انشاء الله ايندي. پوء موسم ڀلي ٿيندي هجي ته ٻڌائيندو هجين ته چڪر لڳائي هڻندا هجون. بابا الله توهان کي آڻي مان ڏٺو آ نه توهان ڀائيء جو ڀاء. اسان جي ٻچڙا ڪيئن هجن؟ شڪر آ شڪر آ. هاڻي هڪڙو گانو چئه لڙڪ لڙڪ منهنجا پير اگهندو ڪير آ منهنجو هتي. اهو لڙڪ منهنجا اهو ڪلام ائين ڳايو هجي ماڻهو ڪن جا ڏک سور هجن انهي جي لاء ڳايو. وو اهو. الله پاڪ جي پناهه غريب تي غور توکي لازمي ڪرڻو آ با. اهو ڪلام هلائيندو هجان ضرور اهو گهر جو سسٽم ڪيئن هلندو هجي. شڪر آ شڪر آ مالڪ ڏي ٿو مئي گاڏي چلي ٿي الله آهي ته غم ناهي. ها گاڏي چلي الله آهي تو غم ڪيا آهي صحيح ڳالهه ڪئي هجي سڀني کي سلام ڏيندو هجين. ڀاڄائي کي وعليڪم سلام. سلام مان تون به سڀني کي مهران ٽي وي وارن کي سڀني کي ننڍن وڏن کي با سلام ڏجانء. ها وعليڪم سلام وڏي وعليڪم سلام مهرباني. وعليڪم سلام هي خوش هجي رهندا هجو هي هجي خوش ماڻهو جيڪو هميشه رڳو شڪر ڪري. هي هجي نالي جو سردار. هي هجي نالي جو سردار ڪوئٽا کان فقير دوست اسان جو ماڻهو دوست جيڪو هجي اهو حال احوال اسان سان ونڊيندو هجي سو هڪڙي وري فون ڪال آئي هجي اڃا هڃ مس ڪو چوندو هجان ته وڃي ڪو هين شربت جي هيڏانهن هوڏانهن ڦري ڪو گلاس پيائيس ٿيون هلو. ول کي سونگهيندو هجي. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. ادا ڇا حال هجي ادا بٺوري وارا خوش هجين چاڪ چڱو ڀلو. ها بلڪل ٺيڪ. خير لڳو پيو هجي اوهان ڏي سڀ خير هجي توهان ٺيڪ هجو. خير خير لڳو پيو هجي اوهان جي آمهون سامهون بيٺا هجون سگهه ئي سگهه. ابا ڪيئن رهيا برس مينهن پيو هجي ڏانهن ڪيئن هجي موسم اوهان ڏي. ڪلهه ڪڻي ڪڻي نه پئي هجي ڇا. پئي هجي نه. ها بس پوء هاڻي معنيٰ پاڻي اهو فصل بصل لا ته بهتر هجي نه. اسان وٽ گرمي لڳي پئي هجي شام جو ڪلهه ائين مڙئي ڪڻ ڪڻ وسي هجي هوا ٿوري گهڻي گهلي هجي پر هاڻي اوهان هيڏانهن ساريون ڪاهيندا هجو جام ته پوء اوهان کي برسات جي ضرورت هجي. ها سارين جي وير هلندي. سو وڏي مهرباني هجي اڄ ذات ڪيو هجي. لک ٿورا وڏي هجن. مهرباني هجي قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون رام راڌا کي ڏسندا هجو فون ڪال ڪندا هجو پنهنجو حال احوال ڏيندا هجو اهي اوهان سڀني جا قرب هجن. سو اهو سڀني جو اهو هجي ته جيئن سارين جي وير هلندي هجي ادو چوندو هجي سارين جي پوکائي هلندي هجي سو اهو سارين جي ڪري سنڌ کي پاڻي جي تمام گهڻي ضرورت هجي سو اهو بئراج جو به اهو سکر بئراج جو اهو روز ماڻهو فوٽون ڪڍن سو ڳالهيون ڪن ته هي ٿيو هجي پوء هي ٿيو هجي ڪو بجيٽ نه هاڻي لڳو چوندا هجي نه هي. هجن ڪي جيترا وات هجن اوترون ڳالهون. پوء صحيح ڳالهه وري ڪنهن جي هجي. رهه جيترا وات اوترون ڳالهون. هلي زمانو ائين ئي جيڪو هلي. باقي هاڻ اهو جيڪا اسان پٽڪو ڪرون، روئون، رڙون، واڪا ڪرون، ڪم اهو ئي هلي جيڪو هلي. جهڙو رامڻ گهر هجي ڪم ائين ئي ٻاهر به هلندو هجي. رامڻ واڪو ڪهڙو به ڪري پر هاڻي گور. رامڻ جو واڪو ڪهڙو هجي سگهو ئي وري ٿورو واڪو تنهنجو ڪم ڪري ڏيکاري ان کان پوء وري سگهي ڪار هجي. گورنمينٽ جو به گور نه هجي. انهن جو ته گور نه هجي تنهن جي ڪري ته اهو زمانو سڄو سورن ۾ هجي. سو فون ڪال هجي هلو. ابو سلام عليڪم سر. وعليڪم سلام ابا فقير رامڻ هجي سر وري ڪڏهن ٿيا هجون سر وڏا صاحب. اسان جي لاء سر آهيو سائين. ابا ڪير ڪهڙي شهر کان ڳالهائيندا هجو. سائين عبداللطيف ٽهلاڻي سانگهڙ کان. او عبدالحفيظ ڇا حال هجي ادا خوش هجين چڱو ڀلو هجين. توهان جي مهرباني الله جا ڪرم آهن توهان خوش آهيو. سڀ خير لڳو پيو هجي سانگهڙ جي موسم ڪيئن هجي اوهان جو حال ڪيئن هجي. سائين سانگهڙ جي موسم نارمل آ. صحيح هجي نه معنيٰ. ها سائين صحيح آ بهتر آ ٿوري جهڙ به آهي. جهڙ لڳو پيو هجي. موسم ها سائين جهڙ لڳل آ اڄ. واه واه. جهڙ جتي ڪٿي جهڙ لڳو پيو هجي. رات مينهن وٺو ٿورو ٿورو. رات وٺو هجي ٿورو ٿورو. ها ها سائين ٿورو ٿورو وٺو رات. معنيٰ بهار ئي ٿي هجي. معنيٰ پوء موسم ته ڀلي. ٻيو حال احوال ڏيندو هجي نيرن ڪئي هجي سڀ هجن نه. نيرن جي مان شگر جو مريض آهيان. هائو. سويري ڪندو آهيان سائين. سويري. مون وري سمجهيو اڄ ڪو ٻئي ڀائر گڏجي ڪو نيرن ڪندا هجون معنيٰ سويل ئي گهمائي ڇڏيو هجئي. نه سائين توهان سانگهڙ ايندؤ نه. هائو. پوء توهان کي ڊيم تي وٺي ويندس مڇي کارائيندس. اهو سانگهڙ واري ڊيم تي. ها ها سائين چوٽياري ڊيم تي. اهو چوٽياريون ته يار سڀ ڳالهه ڪندا هجن پر مون چيو به رڳو ٺلهيون خبرون ڪندا هجو باقي فقير ته اهو ئي رڳو ڏاٺون کوٽيندو هجي بس ٻيو وڌيڪ. نه سائين مشهور ڊيم آ ماشاءالله مڇي اتي جي مشهور آ. هائو. توهان ڪڏهن اچو راما راڌا کي وٺي اچو ۽ اسان توهان کي گهمايون. نه نه ضرور ضرور اچون وڏي مهرباني قرب تان سويل ئي نيرن ڪري ڇڏي هجي نيرن سوير ڪرڻ کپندي هجي صحيح چوندا هجو خالي پيٽ نه هجي ماڻهو نيرن ڪري پر هاڻي اسان جي گهر ۾ ته وري صلاحون ته اسان کي به وڏيون ملن هتان به صلاح ملي هتان به صلاح ملي هتان به صلاح ملي ڪي اڌ کان وٺي ايندو هجي گهمي ڦري ويندو هجي پر هتي به هاڻي رامڻ جڏهن پنهنجي کيسي کي کوليندو هجي الائي پئسا ڪڏهن ڪندو هجي، ڪٿ لڪائي رکندو هجي، ڪهڙي ڪم جا هجن. هو مينهن وسندي ڪم ايندا هجن، مينهن وسندي هينئر مينهن وسندي تون ڇا ڪندو هجين، ڇا ڪندو هجين. مينهن وسندي ڪا ٻوري ٿيندو ڪو اهو ئي هجي ڪلي. جيڪو مالڪ سائين اسان جي مقدر ۾ لکيو هجي نه، هو ڪا ٿيندو اهو ئي ڪا هجي. ٻوري وٺڻي هجي، ڪا ڪلي وٺڻي هجي، ڪو ڪجهه هجي ڪو ۽ تون ائين چوندي هجين پوء سنڌ جي ماڻهن ها وانگي پوء بس ڪهڙو ڏکا بس ٿيندا هجن. هاڻي چوندا نه هجن جيترو به ڳنڍ ۾ رکون ٿئي اهو ئي جيڪو اسان جي نصيب ۾ هجي. هاڻ هڪڙو ڪلام هلائي ڇڏون باقي ادا اسان جي نيرن ڇا اسان جي نيرن رڳو مٿي هڻڻ سان جنانيء جا اهي رڳو تون ته پلاء. کائين پين منين ڪونه. نيرانو هجان جيڪو جهڙ. نه مني ان کي ماڻهو ڇا ڪري ڇڏي. سڀون سڀون سان رڳو ٺلهون هن جون اهي وات پلاء ٻڌي بس راڌل جون ۽ اچي اوهان جي سامهون بيهندا هجون ته بس اڄ هيٺ آهي رامڻ تنهن کي ڏيندي هجان رکندي هجان سج هيڏانهن کان هيئن لهي ويندو اهو هجي. اڃا رات توکي اهو دال ڀت کارايو هجي. ڪلام هلائي ڇڏ هاڻي. هلا هلا. سو اوهان ڪلام ڏسندا هجو سو اهي مسئلا لڳا پيا هجن بئراج جا آبادگار پريشان هجن روز اخبارون ڀريون پيون هجن ٽي وي تي خبرون لڳيون پيون هجن فصلن جو ڇا ٿيندو هاري مزدور جو ٻئي جو ڇا ٿيندو هجي هيتريون بجيٽون هي ڇا ٿيندو هجي سو هاڻي انهي تي وري هڪڙو اهڙو ٻول هجي هجي ته خيال ته ڀلو هجي سو فقير چوندا ڇا هجن او غريبن جو گور توکي. لازم ڪرڻ کپندو هجي ڪا اک پٽيندا هجو ڪو غريب غربت به ڏسندا هجو سو اهو ڪلام ڏسو ان کان پوء اسان واپس اچون اڃا توهان سان ڪچهريون ڪرون. غريبن جو گور توکي او لازم ڪرڻو آ غريبن جو گور توکي او لازم ڪرڻو آ. ڪلهه ته ٻه ٽي کي بشڪوٽ رکيا هجن سي به لڳندو هجي ته کائي ڪو الائي تڏيون کائي ويون هجن الائي گهر جي وڏي تڏ کائي وئي هجي خبر ئي نه پوندي هجي ڪه ٻه ٽي ڪي هي پاپا رکون زندگي جو گذر اسان پاپي تي وڃي ڪندا هجون سو به پاپو به اسان لاء نه بچندو هجي کائي ڪندي هجيس پورو اهو راڌل، هاء هاء راڌل تنهنجا ڪم. سو اوهان سڀني کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان، سال جت هجو، خوش هجو، سلامت هجو، هر ڏينهن اوهان جو سٺو ۽ سهڻو گذرندو هجي. شاگرد دوست جيڪي هجن، ننڍڙا شاگرد، وڏا شاگرد، استاد جيڪي هجن، انهن جون موڪلون به ڏاڍيون سهڻيون گذرنديون هجن. ڪي ته ماڻهو پري گهمڻ ويا هجن، اهو ڪالام ڪو نيلم ڪو ڪاٿي ڪاٿي گهمڻ ويا هجن، ڪشمير ڪشمير جون واديون ڪي ايڏانهن ته وڏن وڏن جبلن تي برف جٿي پوندي هجي اتي پر هل اسان جي دل چوندي هجي ته اسان به ڪو سنڌ جي ڪوهه مري کي ڏسندا هجون من ڪو ان جو هاڻي گورنمينٽ کي ڪو غور ٿيندو هجي جو انهي کي سهڻو ٺاهيندو هجي ته سنڌ جا ماڻهو به پنهنجي ويجهو ڪوهه مري گهمي سگهندا هجن، شاگرد گهمي سگهندا هجن، شاگرد لکندا هجن، ڏسندا هجن. هاڻي ايتري پنڌ تي ته ماڻهو نه وڃي سگهندو هجي، سو به پنهنجي جي علائقن ۾ به جيڪي سٺيون سٺيون گهمڻ جون جايون هجن، انهن جو خيال رکو. وڻ وڌ کان وڌ پوکيندا هجو، جتي وڻ وڌيڪ هجن اتي ڏسو ته ڪهڙي بهاري لڳي پئي هجي، مينهن به اتي پوندا هجن، برف به پوندي هجي، نظارا ئي نظارا لڳا پيا هجن. اسان وٽ ڏي وڻ کي ڪپ، ڏي وڻ کي ڪپ، وڻ ڪپي ڪپي ڇا ڪرو گجر ڪرون. او ابا گذر سفر محنت مزدوري ٻي به هجي ضروري نه هجي ته پنهنجي وڻ کي ڪپي گذر سفر ڪندا هجون اهو هو ڪم هجي ته پنهنجي وڻ کي پنهنجي سمجهو پير کي ڪپڻ هجي ابا ان برابر هجي سو اهو هاڻي ته اهڙو وقت ٿيو هجي انهي تي يار غور ڪندا هجو. اهو پنهنجي اهڙي سوچ نه رکندا هجو ته اهو گورنمينٽ جو ڪم هجي، گورنمينٽ ڪندي هجي، وڻ اسان ڇا پوکيندا هجون، وڻ سان ڇا ٿيندو هجي، ٻه وڻ بيٺا هجن، وڌ کان وڌ وڻ پوکيندا هجو، پنهنجي حصي جا وڻ پوکيندا، جيترو عوام هجي ان کان ٻيڻا وڻ پوکيندا هجو ته يار موسم بهتر ٿيندي هجي. اهو ڇو چوندو هجان ته گهر ۾ به ٻه ٽي ڪي نم جا وڻ هجن، ڪو ٽالهيون هجن، سرينهن هجن، اهڙا جو موسم اهڙي هجي جو سڄو ڏينهن اهڙي موسم ۾ جهڙ لڳو پيو هجي، ڪڻ ڪڻ پوندي هجي ته اصل ميگهه ملهار لڳو پيو هجي ڪم، نه ته پوء ائين ٿر وانگي جيئن ٿر جا اسان جا ماروئڙا انتظار ۾ هجن نه، مينهن نه وسي پوء ڇا چوندا هجن، ڏڪار هجي، ڏک هجي، تڪليف هجي. پوء هاڻي جهڙو ٿر تهڙا اسان لڳا پيا هجون، جهڙو ٿر اهڙو وچولو لڳو پيو هجي. اهو انهيء ڪري ٿيندو هجي، نه ته درياء اسان وٽ، سمنڊ اسان وٽ، باقي پوء وڻ نه پوکون ته پوء باقي اسان ڇا ڪرون؟ تمر جي ٻيلن جو به خيال اسان کي ڪرڻ کپندو هجي. سو انهيء تي سڄي تي غور ڪندا هجو، رڳو اهو نه هجي چوندا هجو ته ادا اهو ڪلام ته رامڻ هلائي ڇڏيندو هجين ته غريبن جو غور توکي لازم ڪرڻو هجي. سو اهو ڏسندا هجو پوء بئراج ۾ انهي ۾ اهو سسٽم ۾ مسئلو ٿيندو هجي پوء پاڻي بند پوء ڏکيائي ڪنهن کي ٿيندي هجي يا پاڻ کي ٿيندي هجي. او راڌل! راڌل! سڏيندو هجي، ڀت کي ٿورو هتان لپو ڪندي هجي، مينهن ڦڙيون لڳيون پيون هجن، هڪ پوء مينهن وسي پوي، پوء وري چوندو هجي ته جهڳو مضبوط نه هجي، هاڻي پوء هت تون گذارو ڪندو هج، مان هت ٿورو ڪم ڪران. هاڻي تون وري هاڻي لپ کي سڏيندي هجين، تون هيڏي ايندي هجين، هي هي سسٽم به هلائڻو هجي پاڻ کي. پاڻ کي سسٽم هلائڻو هجي، گنور رکندي هجي، هيڏي به ته هيڏي عام ماڻهو ويٺا هجن. تون هت ڊڄين، تون ڊڄين، ها توکي ڊڄ لڳي. هاڻي ڊڄ ڪهڙو لڳي، مان. الائي پوء چوان ٿو هجي، مان هن کي ٿورو ڀت کي ڏسان ڪو هي ڇپر کي ڏسان ڪو اهو جيڪو هجي، مينهن ڦڙي لڳي پئي هجي، ڏينهن هجن مينهن جا. هيڏي ٻه ٽي ڪي نمون جا هين وڻ ته پوکي سڏيون هن پاسي کان پوکي سڏيندي هجي نم جا ٻه ٽي وڻ هين پاسي کان ان جي پاسي ۾ نلڪو لڳل هجي نم هاڻي جي اهي مان پوکان ان کان پوء اهي وڏا ٿين پوء مان ڇانء ۾ ويهندي هجان. ها ها. اڙي هاء رامڻ زندگي تي ڪا ڀروسو ئي نه هجي ٻيو ڇا هجي زندگي جي ماڻهو کي خبر هجي. اها وري ڪهڙي خوشخبري ڏني هجئي ها اها وري ڪيڏانهن توکي خوشخبري ڏيڻ جي ڳالهه اهو ڇا ڇا چيو هجي معنيٰ هي اسان اها ڳالهه ڪرون زندگي جي اها خوشخبري هجي پاڻ ٻڌائين اڄ خبر پئي هجي ته تون وڏو دشمن هجين هاڻي ان ۾ دش مان هڪ پنهنجي ڳالهه نه ڪران ها زماني سارو ڳالهه ڪران هاڻي مان هاڻي مان مان دشمني ايندي ساڻ پنهنجي اها ڳالهه ٻڌايو جي مون چيو اهڙي ڳالهه ڪر جيڪا ڳالهه نه ڪرڻ جهڙي آهي چي خوشخبري ائين چئبو هجي پوء مون به ائين چئبو هجي ڪي زندگي تي ڪهڙو ڀروسو هجي ها ڪي اڄ هجون ڪي سڀاڻي نه هجون ڪهڙي خبر هجي اها معنيٰ اسان خوشخبري جي ڳالهه ڪرون. تون پنهنجي واتان ئي کلندي ٻڌائين. ٿو ڪندو هجي ٿو ڪندو هجي ماڻهو جي وات فال ٿي ويندي هجي ٿو ڪندو هجي. بس ٿي ويو هجي. ها وات فال ٿي ويندي هجي. نه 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 ٿيندي هجي ائين ٻيو ڪيئن. باقي. ماڻهو پاڻ سوچي ائين ڪرڻ اسان وڏا هجون نظر هڻڻ وارا وڏا ناجرو هجون جو هاڻي هن کي وري ٿي ويندو هجي. سو ابا وڻ پوکيندا هجو پنهنجي ماحول کي ماحول دوست ٿيندا هجو. ماحول دوست ڏسو هي وڻڪاري هجي ڏسو هي هي ساوڪ جو ڪهڙو سهڻو سهڻو رنگ هجي ڏسو ڪهڙا هي ساوڪ جو نظارو ئي الڳ هجي هاڻي ماڻهن باقي جتي وڃون ته اهڙي ته گرمي لڳي پئي هجي نه ڇانء هجي ڪو وڻ نه ٽڻ سڀ وڍي کڻي ڪيا هجن چٽ اڃا ٻاهليون جيڪي پاسا هجن ٻهراڙي ۾ اتي هوا لڳي اتي گرمي جو ٿورو اثر گهٽ هجي. ها ها بس پوء نه ته پوء جيئن گرمي ۽ هيڏانهن راڌل مٿي ۾ هوڏانهن گرمي مٿي ۾ ماڻهو پيو پوء. اسان ته تنهنجي مٿي ۾ اهڙا لڳل هجون جهڙو سروٽو لڳو هجي. ها ها سروٽو سو چوندي الائي هجين. ڳالهيون اهڙيون ڪرين وات مان ڳالهائين ڪي ڇا ڪرين. پوء تون به ڳالهه ڪرين سنڀالي سو سوچ. توکي سمجهه ۾ اچي ته اڳوڻي ڇا چيو هجي. پوء ته هينئر تون اها ڇا. خوشخبري ڏني هجي. تو هين وات مان ڇا ڪڍيو هجي هينئر گل ڪي. ڪڍيا هجن گل ڪڍيا. گلا ڪڍيا هجن. ها وا. سو هاڻي وري خب ڪلام به هجي، خبرن جو به ٽائيم ٿي ويو هجي، هروڀر راڌل جيڪو آ گرميء ۾ ڳالهه کي هيڏانهن کان هوڏي ڪندي هجي هلائيندو هروڀر. هجي تون ڪلام. ها سو اهو ڪلام به ڏسندا هجو ڪلام به ڀلو هل ههڙي موسم ۾ ڪو ائين صفا جڙ ۽ رات به مينهڙا وٺا. سو اهو رات به مينهڙا وٺا هجن، ڪٿي وٺا هجن، ڪٿي اڃا ماڻهو انتظار ۾ هجن ڪي ڪيڏي مهل وسندو هجي، ان کان پوء وري جيڪو هجن. سو اهو رات به مينهڙا وٺا جانم جو آواز هجي، اهو ڏسندا هجو ٿر ۾ مينهن وسوڳي ماروئڙ جي مارويء جي ديس تي اصل ڪيئن مينهن. مال ڪاهي هينئر نڪري پيا هجن، مور، پپيا سڀ هينئر نڪريا بيٺا هجن. سو ان کان پوء وري جيڪو هجي خبرون هجن. خبرون. خبرون به لازمي هجن، ان ۾ اوهان کي خبر چار پوندي هجي ڪي هاڻ ڇا ٿيڻ وارو هجي، سو پهرين اهو ڪلام هجي، ان کان پوء خبرون هجن، پوء وري رامون راڌا ايندا هجن. سو اهو تون ٺاهيندي هجين شربت ايستائين، اهو ته شربت ته ٺاهيندي. شربت نه هجي باقي هليا سرف پياريندي هجانء. هاڻي ڳالهه ڪندي هجين ته شربت ٺاهيندي هجين. او نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو آهيان نڌر نماڻي آهيان نڌر نماڻي مون کي آڌار تنهنجو نالي الک جي ٻيڙو تار منهنجو. سڀني سندڙن کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان جي پنهنجي من پسنديده پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي، سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. تو ڀٽائي سائين چيو هجي ته ايندي چوني آء ويندي چوني ويهه، ايندي چوني آء ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه اڱڻ اچجي انهن جي. سو هڪ دفعو ٻيهر اوهان سڀني کي مڙني مهربانن کي ڏيهه هجو يا پرڏيهه هجو، ڪشمير ۾ هجو، ڪه وادين تي هجو، ڪٿي به هجو، جتي جتي اوهان ڏسندا هجو، پنهنجي ملڪ ۾ هجو، ملڪ کان ٻاهر هجو، پنهنجي سنواري سنڌ تي هجو، ماروئڙا، جهانگيئڙا جتي جتي هجن، سدا سلامت رهندا هجن، ڀٽائي سائين چيو هجي ته سائيم سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار، عالم سڀ آباد ڪرين. سو اسان هميشه عالم لاء دعاگو هجون، سنڌ واسي سو عالم لاء دعاگو ٿيندا هجون ۽ پنهنجو وقت جيڪو هجي ماڻهو سهڻي نموني گذاريندو هجي، سهڻي نموني پنهنجو ڪم سو ماڻهو جو ڪم ئي زاد رهندو هجي. سو ٻه ڏينهن اڳ ئي اهو حيدرآباد ۾ قاسم آباد ۾ اهو اسان جي سنڌ جي مشهور اداڪارا هجي جيڪا نوسين شيخ جنهن کي وڏيري جي نالي سان سڃاتو ويندو هجي سو ان ويچاري هن جهان ڇڏي وئي هجي سو ڳالهه ته اڃا هجي جھڙي ڪا ڳجهارت پر هاڻي اسان ان جي لاء دعاگو به هجون ان جي ڪٽنب سان به ڏک جا برابر جا شريڪ هجون ۽ هي ته. راوڻ سچ پڇين تو مون کي اها ڳالهه ڪري هجي نه منهنجو مغز ڪم ڪونه ڪري. سو انسان ڏک هجي ته ٿيندو هجي. ڪلهه ڪلهوڪو ڏينهن هجي هي ٽي وي جا هي کوڙ شون ٿيندا هجن سو اسان به ميڊم سان مليا هجون ڪچهري پوء چوندي هجي رامڻ ٻيو خير هجي راڌل ٺيڪ هجي ڪيئن وقت گذري اوهان کي ڏسون ڏاڍي خوشي ٿئي مائي سٺي هجي سو مائي سٺي هجي. ها سو اها اسان جي ميڊم جيڪا هجي سو ڏاڍو هر ڪنهن سان ڳالهائڻ ٻولهائڻ سٺو اٿڻ ويهڻ سو هلڻو جهان ڇڏڻو هر ڪنهن کي هجي پر ڪنهن ڏکيائين ۾ ويندو هجي، ڪو ته پنهنجي ليکي هليو ويندو هجي، سو ماڻهو ڪم اهو ڪرندو هجي جيڪو اڳئين جهان ۾ به ڪم اچي، هن ۾ به ڪم اچي. سو ها ماڻهو وقت اهڙو ڪڍي ويندو هجي. زندگي پنهنجي کي ماڻهو هيئن گذاريندو هجي، هيئن ڪري ٻانهن ٻڌي ٻا واٽ هجي ڪي اوهان کي هر جڳهه دوست ملندا هجن، محبت ڪرڻ وارا ملندا هجن، ڀائر ملندا هجن، اوهان پاڻ کي ڪڏهن اڪيلو محسوس نه ڪندا هجو. سو هن ميڊم جيڪو هجي اسان جي هي اسان وٽ وري جيڪو ڪم ٿيندو ٿر تي ملهار هڪڙو ڊرامو ٺهيو هجي ٿر تي ڊرامو ٺهيو هجي سو ان ۾ اهو ڪجهه ان جا يادگار ڊلاگ به هجن ۽ وري ان جي جيڪو سو ڳالهيون کوڙ ساريون ان سيٽ جون پوء انهن جون پوء اسان هي جيڪي شوبز جا ماڻهو هجن، هجن وڻو وڻو ڪاٺي هجن، پر اهي رهندا پاڻ ۾ سمجهو گهر جي ڀاتيء وانگي هڪڙي ڪٽنب جيان رهندا هجن، پوء رڪارڊنگ ۾ هجن، جهنگ ۾ هجن، شهر ۾ هجن، ڪٿي پر اهو هڪ کير کنڊ ٿي رهندا هجن، سو اسان جو جيڪو هدايتڪار هجي هن پروگرام جو اهو ان ۾ وري ڪئميرا ميننگ ڪري وسيم بلوچ ان جي آڌار اهو سڄيو ۽ ان جي جيڪو هدايتڪار هجن اهي سڀ انهن ڊلاگن ۾ موجود هجن سو ڪجهه مئڊم جا اهي ملهار ڊرامي جا ٿر جا هڪڙا يادگار ڊلاگ هجن سو اهي ڏسندا هجو ته ماڻهو اڄ ڪيئن بيٺو هجي سڀاڻ ماڻهو الائي ڪيئن هجي سو سو ڪجهه ان جا يادگار ڊلاگ هجن اهي اسان هن پروگرام ۾ شامل ڪرڻ. ان کان پوء وري اسان هت بيٺا هجون اوهان سان ڪچهريون اسان جون قائم لڳيون پيون هجن. اي خميسا! مون واري ٻئي ٻڪريون کپائي ڇڏيئي ڇا؟ اي جا گهڻا چڪر ٻڌايائين، اي ڏهه چڪر ته ٻڌائي ويٺو آهين ته کپائي آيس، کپائي آيس. وري به اها ڀنڊي ٻاريو ويٺي آهين، کپائي آئين، کپائي آئين. مون مڙئي ائين ئي پڇيو. مومل جي لاء ڪپڙا نه آندئي ڇا؟ جي آڻيان ها نه ته توکي ڏيان ها، ڏنم توکي؟ نه. ڪونه ڏنم نه، پوء اجايو کڻي مغز ۾ سور وڌو اٿئي. مومل ويچاريء جا ڪپڙا ڦاٽي ويا ها، تڏهن مون توکان پڇيو. اي هڪڙي ته نياڻي اٿئي، ان جي لاء ڪو هلڪو سلڪو هڪ وڳو وٺي اچين ها. اي سوڍي، اي موهه جي ڳالهه توکي سمجهه ۾ ڪونه آئي. اي ادي ليلا، خوش ته آهين؟ اي هائو ادي، الله جي ڀلائي آهي. ڀاڄائي سوڍي، خوش ته آهين؟ بس ادي، جيئون پيا. بس سوچيم ته وڃان ادي ليلان ڏي، ڇا ڪن آهيان. ها ادي، ٽڪيون به پيون آهن. مون کي به مٿي ۾ سور پيو هو نه، سو مکڻ آڻي ڏنيون هيون. ۽ ادي وٽي ڏي ته ڀاڄيء جو ذرو ٿورو آڻي ڏيانء. اي مرادا، تي وڃ ٿورو ڀاڄي کڻي اچ ۽ ٽڪيون به کڻي اچ. آئون لسي ٿي کڻي اچان. مهرباني ادي. مس مس آيو آهيان، توکي ته ڏسڻ لاء اکيون ئي سڪي ويون آهن. اي ٺهيو ٺهيو، هاڻي ايڏي حجت مه ڪر، تي ويهه هتي چپ ڪري. هن ڳوٿريء ۾ توهان جي لاء گهر جو سيڌو ۽ مومل لاء ۽ تو لاء ڪجهه ڪپڙا آندا اٿم، هي کڻي رکجانء. ها؟ ڇا؟ ڪپڙا؟ ڇا آئون خواب ته نٿي ڏسان؟ اي هي جيڪي ڪپڙا آندا اٿم نه، اي سومار جي شادي لاء آندا اٿم، متان هينئر ئي پائي بيهي رهو. اي سامان ۽ ڪپڙن جي خوشيء ۾ اي پاڻي ڏيڻ به وسري وئي. اکيون وجهي ويٺي آ ڪپڙن ۾، پاڻي جو پڇي. کوڙ پاڻي کوڙ. ادي خميسو ويو آ واپار تي. ائي ادي، سڪي ڪنڊا ٿي وئي آهين، ماني ڪو ٿي کائين ڇا؟ ها ادي ها، الله جو شڪر آ، ماني کايون پيٽ ڀري ويٺا آهيون. ائي ادي هاڻي ٺهيو، مون کان ٿي لڪ ڪرين. ته پوء ڇا ٻڌايانء؟ ائي ادي، آئون ته سڄي ڳوٺ جي گهر گهر جي سڌ رکان ٿي. ڪير ڇا پيو ڪري، ڪير ڇا پيو ڪري، حڪيما کان ڳجهو ڪونهي. ادي، پر مون سان ته ڪو مسئلو ڪونهي، آئون توکي ڇا ٻڌايان؟ ائي ادي، خميسي کي رڳو آئون ڪو ٿي سڃاڻيان، سڄو ڳوٺ ٿو سڃاڻي. هو ته نوڙي مان نانگ ٺاهيندي دير ڪونه ڪندو آهي. ادي ماڻهن جي ڳالهين کي تون ڇڏ، انهن کي تون ڇا ڪندينء؟ اي ڀاڄائي، ادو خميسو ڪونهي ڪي؟ نه ادي، اهو ڪنهن ڪم سانگي ٻاهر ويو آهي. خبر ناهي ڪڏهن ايندو. اي مرادان، ڀلي آئينء، اچ اچ ويهه ويهه. پر ڀاڄائي، آئون توکان ڪاوڙيل آهيان. پر ڇو منهنجي ننڍڙي ڀيڻ؟ ايترن ڏينهن کان تون اسان جي گهر ئي ڪونه آئين آهين ۽ اسان سان گڏ کوهه تي به نٿي هلين. ادي مون کي هڪ رلي سيج جي ٺاهڻي هئي. پورا 500 ڏئي وئي آهي. سيج؟ وري ڪنهن جي شادي آ؟ ادي هوء هتان جي ناهي. او ٻڍل ٻاجهري ڳوٺ جي مائي هئي. اها آئي هئي ماسي. ڀلا ٻڌاء مون کي وڳو ڪڏهن ٿي ڀري ڏين؟ کوڙ منهنجي ڀيڻ جي لاء وڳا. تون رڳو ڪپڙو کڻي اچ، مان توکي پنجن ڏينهن ۾ ڀري ڏيندس. ها ها، شابس تس، ايندو هيو. ڪاٺيون به وڍي ڏئي ويندو هيو. ۽ مرادان کي به شابس آ، ويچاري ڪڏهن ڪڏهن اها به ايندي هئي. اي شڪر آهي مالڪ جو، هي جيڪو اسان تي بهتان لڳو نه، اي ان ۾ به سرهائي ٿي. اي سابس هجي ويچاري ملهار کي. اي آئون ان جي گهر ٿو وڃان ۽ ان کي سابس به ڏئي اچان ۽ ان سان ملي به اچان. پر مون کي ته خبر اها پئي هئي ته ملهار گهر ڇڏي هليو ويو آهي. اي گهر ڇڏي ويو؟ اي ڪجاڙي ري گهر ڇڏي ويو؟ اها ته مون کي خبر ئي ڪونه هئي. اي چڀڙ آ ني ڳوٺ جو ڇوڪرو، انهيء مون کي ٻڌايو هيو. اي ملهار ڳوٺ ڇڏي ويو؟ اي پر ائين ڪيئن ڳوٺ ڇڏي ويو؟ اي ضرور ڪا ملهار سان ٻي ڳالهه ٿي آهي. خميسا، مون کي به ائين ئي ٿو لڳي. سو اهي ميڊم نوسين شيخ جا يادگار جيڪي ڊلاگ هجن ڊرامي ۾ اهي اوهان کي ڏيکاريا هجن. مهراڻ ٽي وي جي جيڪا لائبريري هجي يا مهراڻ ٽي وي جا جيڪو سٿ هجي اهو پنهنجي ساٿين کي پنهنجن جو ٻانهن ٻيلي به ان لاء به رهندو هجي ته انسان ڪٿي به هجي، ڪهڙي به حال ۾ هجي، ان جي يادگيري، ان جي ڳالهه ڳڻڻ ضرور کپندي هجي ته پنهنجن کي ياد ڪرڻ، پنهنجن کي سارڻ جيڪو هجي نه، اهو مهراڻ ٽي وي هجي. پوء ڪٿ به هجو، اسان پنهنجن کي ياد رکون، پوء چاهي اهي دنيا ۾ هجن ڪي دنيا ڇڏي ويا هجن، پر اسان انهن جون ڪجهه جهلڪيون، ڪجهه لمحا سانڍي رکون. سو ان لاء وري ٻول به هڪڙو هجي نه ته سوکيء ڀانئين سڀ ڪو، اوکيء تون هين تون. ڀٽائي سائين چيو، سوکيء ڀانئين سڀ ڪو، اوکيء تون هين تون، مولا مٿان مون، ٻڙو ملاحج ٻاجهه جو. سو اوهان تي ٻاجهه هجي هميشه مالڪ جي، ته اوهان به پنهنجي ڪوشش ۾ پنهنجي مٺائپ، پنهنجي پنهنجائپ وارو جيڪو ڏک درس وقت هجي. ۾ جيڪو هجي اهو ڪير ليکي ڪونه، سک وقت ۾ هر ڪو گڏ هجي سو ان جي اها مطلب معنيٰ لڳي پئي هجي سو ماڻهو کي جيڪو هجي ڏک ۾ به هڪ ٻئي سان شريڪ ٿيڻ کپندو هجي، خوشي ۾ ته هر ڪو ايندو هجي پر ڏک ۾ شريڪ ٿيڻ اها وڏي ڳالهه هجي. اصل هجي ته ماڻهو ڏکي وقت ۾ ڪنهن کي ڪم اچي ابا سوکيء ته سڀ ڪو ڀائيندو هجي سو اهو چوندا هئا جنهن وٽ هجي ناڻو سو انهيء لاء ته پوء سڀ ڪو سياڻو هجي، پر جيڪو ڏکيو هجي، ڏکي حال ۾ هجي، پر. ڪي ته بيٺي جو هر ڪو هجي، ڪري جو ڪير نه هجي. سو ماڻهو بيٺي جو ته ٿيندو هجي، پر جڏهن ڪري جو ٿيندو هجي، مزو زندگي جو تڏهن ايندو هجي. سو هي جيڪي آرٽ جا ماڻهو هجن، هي جيڪي اداڪار هجن، انهن جي زندگي به جيڪا هجي نه، اها ڏکن سکن ۾ سمجهو ته ائين وڌندي هجي، اهي پنهنجا ڏک لڪائي اوهان کي خوش ڪندا هجن، اوهان کي خوشيون ڏيندا هجن، اوهان جي چهري تي اوهان جي مک تي مرڪون ڏيندا هجن، مرڪون وکيريندا هجن، سو اوهان به ائين ڪندا هجو ته پنهنجي گهر ۾ ٻين اهي لاء اهي جيڪي هجن ڏسندا هجو، ڪڏهن اهي روئڻ جو جيڪو هجي پاٽ کڻندا هجن، ڪڏهن کلڻ جو پاٽ کڻندا هجن، ڪڏهن پوڙهي جو پاٽ کڻن، ڪڏهن امير جو پاٽ کڻن، ڪڏهن وري جيڪو هجي هاري ناري جو کڻن، اهي سڀ زندگي جا اسان جا پنهنجا ڪردار هجن جيڪي اسان پيس ڪندا هجون، ڇو جو ڏک سک هر ماڻهو جي زندگي سان لاڳاپيل هجي. سو هڪڙي فون ڪال هجي وٺندا هجو. هلو. جي اسلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. جي سائين عبدالرزاق قريشي ٿو ڳالهايان حيدرآباد شهر کان سر. ڇا حال هجي ادا خوش هجين چڱو ڀلو طبيعتون بهار هجن. ٺيڪ ٺاڪ الحمدالله سر توهان جو پروگرام هينئر اسان چينل تي لڳايو ڏٺو پير اسان ڪال ملائي ۽ پهرين چڪر ئي ڪال لڳي وئي واه واه پهريون ڪيئن. چڪر اسان جيڪو آ هن پروگرام ۾ پارٽيسپيٽ ڪيو آ. ڀليڪار چوندا هجون اوهان کي ڀليڪار چوندا هجون ڪيئن رنگ لڳندا هجن پروگرام جا مهراڻ ٽي وي جا. سائين بلڪل دل باغ بهار ٿي وڃي ۽ توهان کي ڏسون پيا اسان پهريون به توهان کي ڏسندا هئاسين ليڪن ڪجهه عرصو اسان جيڪو آهي سو ٽي وي کان آئوٽ ٿي وياسين. ائين آ ڀائي ائين صفا ماڻهو پري نه هليو ويندو هجي يار پنهنجن سان رابطي ۾ رهندو هجي. بس ڪجهه اسان جي پڪنڪ هجا ٿي اسان هيڏانهن وياسين مري اڳتي پوئتي انهيء ڪري اسان ٿورو ٽي وي کان پري ٿي وياسين. ڪٿي ويو هجين پڪنڪ تي؟ جي سائين هيڏانهن مري وياسين نانن ساگا ۾ هيڏانهن پنهنجي دوستن سان گڏ. اهو گهڻا ڏينهن هيڏانهن گهمڻ ويو هجين اهو حال احوال ته ڏيندو هجين. سائين هتي وڏا نظارا هتي اسان وياسين مهيني جو سوئر مليو. هائو. جي جي سائين اسان گهمي ڦري موٽي آياسين ڏاڍو دوستن سان گڏ هيڏانهن ۾ اهو هيڏانهن ويو هجي گهڻو خرچ لڳو هجي يار مان به ڪو اهو ٻه ٽي رپيا گڏ ڪندو هجان ڪو چڪر ڏئي خواب اچان گهڻو. ڏسندو هجي خواب فوٽو کڻي کيسي ۾ رکي اهو سائين ڏس. سائين خرچ خرچ جڏهن ماڻهو گهمڻ ڦرڻ وڃي ٿو ته خرچ کي نٿو ڏسي نه. يار هاڻي ماڻهو به چوندا هجن نه پنهنجي وزن کي پنهنجي کيسي کي به ڏسندو هجي يا بس پٽڪو ٻڌي ماڻهو نڪري پوندو ائين ته نه هجي نه يار. سائين هي اسان تقريبن پنجن سالن کان اڳي پروگرام ٺاهيو ته اسان وينداسين وينداسين پوء ڪجهه پئسا گڏ ڪياسين ۽ ڪجهه دوستن يارن جي مهرباني ۽ خرچ انهن ڪيا انهن انوائيٽ ڪيو اسان کي ۽ وياسين گهمي ڦري موٽي آياسين. اهو پنج سالن کان تياري ڪئي هجي. جي سائين جي سائين. هل ته معنيٰ مون کي اڃا پنج سال لڳن هن تياري ۾. جي سائين جي. هل. ڏوڪڙ گڏ ڪندو هج ڏوڪڙ. ابا ابا وڏي مهرباني هجي وڏي مهرباني سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. ها کيسي ۾ تون ائين ڪندو هج هر شهر جو فوٽو ڪڍرائي کيسي ۾ رکندو هج. هن به ڪڏهن ان کي ڏسي بس. هن به ڪڏهن ٻوٽو نه ٻاريو هجي ها نه هن به ڪڏهن کيسي به اسان کي روح نه ٺاريو هجي نه ٻوٽو ئي ٻاريو هجيس نه. سدائين ڏس ته ائين ٺلهو جو ٺلهو بس ٺلهو جو ٺلهو ائين ٺڪر وانگي پيو ٺڙڪندو هجي. ڪڏهن به ٻوٽو. انبن جي اها سيزن وئي هجي نڀاڳا ان ۾ به ڪونه ڪيو هجي. اهي گدرا ڇانهان هليا ويا هجن ان ۾ به ڪونه ڪيو هجي ته کيسي مان پوء ريهون نه ٿينديون هجن باقي ڇا ٿيندو هجي. کيسي به ڪڏهن اسان جي دل نه ٺاري هجي کيسي به نه سدائين دل ڪيئن ٺرندي هجي ماڻهو ڪم ڪري ڪار ڪري محنت ڪري ڪاروبار ڪري ته ماڻهو جو اهو کيسو جيڪو هجي اهو به دل ٺاريندو هجي. اسان هلون حالي ته تونڪل تي پوء تونڪل جا به سائين تونڪل رڳو نه هجي پر هاڻي چوندا نه هجن ته وقت اهو هجي ته پنهنجي ٻاريندا هجو پنهنجي چاڙهيندا هجو. ها کنگهه کڙڪو به ڪرڻ ضروري هجي ماڻهو کنگهه کڙڪو. رڳو هيئن ٻانهن ائين سيراندي رکي پيا هجون، ان سان به ڪم گاڏو ڪونه ڇڪبو هجي. بس گهر ۾ جو سدوري اچي لڳي هجي ته اسان به گهر جا ٿي آ. نڀاڳ پنهنجي پيرن ۾ هجي، هاڻي ڏوهه هاڻي هاڻي سدوري جو. ڏسندي هجي، هاڻي مون چيو هجي ته نڀاڳ جي مون ڳالهه ڪئي هجي. سمجهندي نه نه مون هجان. مون نڀاڳ ڦر جي ڦر ڳالهه. سونٽو اهو جيڪو هجي دٻلي وري جيڪو هجي راڌل تي ڪري. ته مون نڀاڳ جي ڪو اهڙو اهڙو ڪا ڳالهه ڪئي هجي اهڙي ڪا ڪا چئي نڀاڳ هجي. جيڪو هجي پنهنجي پيرن ۾ هجي. هاڻي سڀاڳي وري هن کي راڌل لڳي هجي. مون سڀاڳيء جي ڳالهه ڪئي يا مون ڪو ٻيو ڪجهه چيو هجي جو تون ايترو وڃي اتي مٿي وڃي ڳالهه کي پڄائي ها هجي. هڪ ننڍڙي ٻالڪڙي نه هجان، چري نه هجان، مغز کپائي ڪونه ڇڏيو هجي. ها، ڳالهه کي سڄو سمجهندي هجان. چوندا نه هجن ته چريو ڳالهه ڪري، سياڻو ان کي سمجهي. پر وري سنڌيء ۾ اهو به چوندا هجن ته ابا چرين کي ڪي سڱ ڪونه ٿيندا هجن. ها. معنيٰ وري به سڱ ٿيندا هجن. نه نه، چرين کي ڀلا ڪو سڱ ٿيندا هجن. هاڻي هاڻي ٺهيو. ٺهيو، هاڻي مان ڪهڙو تنهنجو سئو رپيا کنيو هجي جو هاڻي ٺهيو ڀلا. ڪهڙو توکان مان ڇا تون ٻڌائيندو هج، پاڻ هسي هسي ڳالهه ڪندو هج، حق جي ڳالهه ڪندو هج. ابو ته مان زماني جي ڪهڙي ڳالهه کڻي ڪٿي بيٺو هجان، اتي ڏڌ رڳو ولوڙڻ شروع زماني جي ٿيندي. ڳالهه کي ڪرين، پنهنجي گهر کي به ته ٿورو ڏسندو هج. پوء ڏسندو هجان، ويٺو هجان، 24 ها ڪلاڪ بس گهر ۾ ويٺو هجان. هجين، مان تنهنجي نظر لاهيان، رڳو نظر لاهيان، نظر تنهنجي مان لاهيان، آرسي لاهيان تنهنجي، نظر لاهيان، ها. تون هو تون هو ٻين ادين کان ڪم جو هجين. هو ٻين ادين کان پڇندي چونديون هجن ته اسان جو ور آيو نه هجي گهر ۾ ٽيم نه ڏيندو هجي ٽيم ئي نه هجيس هاڻي جي گهر ۾ وري ور اهڙو به ٽيم نه کپندو هجي. هاڻي جي وري گهر کي هاڻي جي وري گهر کي ٽيم ڏيندا هجون ته گهر ۾ ته هاڻي اتي اهڙو وري به ٽيم نه کپندو هجي ته ماڻهو ڏسي ڏسي ڏسي. بخيل ٿي وڃي. سو مون به چيو وقت وڃائي وڃي ڪو مٿي ۾ هنئي هجي چپر ته ڪو سڀاڳ ٿيندو هجي پر هلڙي رامڻ تنهنجا. منهنجي کلڻ مان ڦيدو نه وٺندو هجين. هلڙي رامڻ منهنجي کلڻ مان ڦيدو نه وٺندو هجين. واهه رامڻ تنهنجا ڀاڳ. پيو ڏوريندو هجاڻ فقير رامڻ بس پوء هاڻي سنڌيء ۾ چوندا هجن هو ۽ جنڊ پيو پيهندو هج بس. ها وڏو تون جنڊ پيهندو هجين. اهو پهاڪو. اسان توکي اهڙا لڳا هجون ڪي جنڊ پيهندو هجين. ها. اڃا اها ڳالهه نه ڪران هاڻي وري. سڄو ڏينهن گهر ۾ جيڪو هجي کٽون ڇنندو هجين. جنهن پاسي تي ويهين اهو پاسو ئي هيٺ لڳو پيو هجي. نه ڪم جو نه ڪار جو دشمن سڄو ڏينهن اناج جو. ها پچائي پچائي اصل لولا جيڪو هجي نه هن پاسي رکين هن پاسي بس هاڻي رامڻ کي رڳو کائڻ جي دير هجي. سڄو ڏينهن ته ڦاٽندو هجي. سڄو ڏينهن کائيندو هجي بس رڳو اهي وات جا اهي ڳالهيون جيڪي اهي جيڪا ڳالهه سمجهي نه بس پوء هروڀر جو گوڙ سنور هجي. سمجهڻ جي مار هجي باقي هيڏا ته اڪابر هجي. عقل به ڪو هر ڪنهن وٽ نه. ڪتاب لکي سمجهه جا ڪتاب لکي. نه لکون جهڙي ڳالهه هجي پوء به ليکي ۾ ايندي هجي سمجهدار کي ڳالهه سمجهه ۾ ايندي هجي باقي هي ته هو هجي پيو ڏريندا هجو پيا ڏريندا هجو ڏريندي هجين پئي ڏريندي هجي فقير کي ڇا فقيرن تي پيا ڏريندا هجن ها خير هجي پر اسان ڪلام هلائيندا هجون سو هاڻي وري هلندا هجون جلال چانڊيي جو ڪلام هجي هاء هاء نٿي ننڊ اچي تنهنجي فڪر ۾ ڏئي باهه ويو آن جگر ۾. سو اهو ڏسندا هجون ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هو اها سندر ۾ يار اٿم ۽ اها آس اندر ۾ زار اٿم تون ڀر ۾ هجين. هاڻي ڀر ۾ ته ماڻهو اهو هجي ته موسم جيتري اندر جي دل جي موسم سٺي هجي ته ماڻهو کي ڳالهه به زماني جي معاشري جي ماحول وڻندو هجي پر ماحول دوست ماڻهو تڏهن ٿيندو هجي جڏهن ماحول ۾ به اهڙا رنگ هجن اوهان موسم جا اهڙا رنگ تڏهن اوهان کي سٺا لڳن جڏهن اوهان جي اندر ۾ بهاري هجي باغ بهاري هجي باقي ڏکن ۾ هجو ته پوء ته ابا ڪهڙي به سونهن هجي، ڪهڙا به نظارا هجن، اهي سٺا نه لڳندا هجن، سو همت ڪري پنهنجي روح کي، پنهنجي زندگيء کي خوبصورت بڻائيندا هجو. هلو. ٻيو خير ٿي رمضان جو. ابا ڪير ڪهڙي شهر کان با؟ سائين اهو قادرپور يوسي کان ضلع جيڪب آباد کان سائين. ابا نالڙو پنهنجو ٻڌائيندو هجين. نالو سائين غلام قادر غلام قادر کوسو سائين. اچا ڇا حال ڇا حال هجي خوش هجين ڀا. خير خير سي الله جو قول سائين. ڪيئن وقت گذري موسم ڪيئن هجي جيڪب آباد جي. جيڪب آباد جو موسم سائين. صفا صحيح هجي. ها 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 ها. واه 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 ائين ڪندو هجي ته ڪيئن لڳندو هجي پروگرام ڏسندو. هائو با. هلو سائين. جي جي ڪران جي ڪران. واه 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 وڏي مهرباني هجي دل ته چوندي هجي توسان ڪچهري ڪندو هجان پر يار ڪو اهو نيٽ ورڪ جيڪو هجي نه سگنل اهو به هڪڙو اهڙو وڏو مسئلو اهو هجي رڳو گرمي نه هجي پر اهو به هڪڙو فون وارن لاء ويچارن لاء وڏو مسئلو هجي جيڪي ٻهراڙي ۾ رهندا هجن پوء اهي کنڀن جون اهي لئٽ هجي ڪونه هلن نه ته پوء اهو موبلي لاء به مسئلو لئٽ نه هجي عام ماڻهو لاء مسئلو او راڌل! او راڌل! تنهنجو ڇا هجي؟ وو اهي انب پيو هجي اهو ٿڌو ڪندي ٻه انب اهي ٿڌا ڪندي هجين. ها. تو به لڳايو هجي جهڙو وات ۾ ڪو اسپيڪر. ڇو؟ جيڏي مهل ڏس اهو وڄندو هجي راڌل راڌل ساهه کڻڻ جوڳو نه ڇڏيندو هجين. هاڻي ان ۾ ساهه ڪهڙو تون تغاري کڻندي هجين مٿي تي درياهه تان چيڪي مٽي کڻي اچي هتي راڳو ڪندي هجين. ڪهڙو تان تون اصل راڳو کڻي اچ. ڇا ڪندي هجان؟ اهي سنڌڙي انب هجن ٿورا اهي ٿڌا ته ڪندي هجي. ها ٿڌا ڪندي هجان باقي هڪڙو پيو هجئي رات کان وٺي ڏارو ڏنو هجئي. ڪهڙي ڪوئي اچي لڳي هجيس باقي ٻئي کي. تو کاڌا هجن تو کاڌا هجن. مان ڳڻي ڳڻي رکان مون کي هن موسم جو اهو اهڙو فروٽ مون کي وڻي. اهو ڳڻي رکين. پوء. بيمان هجين. ان ۾ بيماني جي ڪهڙي ٻيو ڳالهه. ڇا هجي کاڌي پيتي کي ماڻهو ڳڻيندو نه هجي. مالڪ جو رزق هجي جيڪو وڻي سو کائيندو هجي. گرمي لڳي پئي هجي گهر ۾ خراب ٿي ائين سوچيندو هجان هڪڙو صبح هڪڙو وري شام وري ڳڻي هڪڙو رکين رات پوء جو. گرمي نه لڳي. وري رات جو هڪڙو ماڻهو کائي وري ڏاڍو ائين ڪري ۽ ماڻهو ڏاڍو ننڊ ڪندو هجي. کائيندو به رڳو تون هجي ڪو راڌلي جو ته خيال ئي نه ڪرين. نه نه اها ته رڳو ائين هوا تي خوشبو تي هلندي هجي ته انب جي خوشبو ڏاڍي ڀلي هجي. انب بس. راڌل ايڏو سونڪ سان ڪونه کائيندي ها هجي. نه نه بس تون ها. رڳو ڏسندي هجين پوء ڏسي ڪيئن کائيندو هجين انب کي انب کي ته ڪيئن مون کائين. کي انب کائڻ ڏانهن ڪونه اچي. هلو هلو ابا ڪير ڪهڙي شهر کان ابا هلو. حاڪم وٽ ڳالهايان پيو پنو حاڪم کان. ادا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. يا خير خوش. خير لڳو پيو هجي ڪيئن پني جي موسم ڪيئن هجي اوهان ڪيئن هجو ٺيڪ هجو. دعا تان لڳي پئي آ سائين پني جي موسم ڏاڍي گرمي آ. گرمي لڳي پئي هجي. ها ها. پوء اهي ننڍڙا ٻار ته وڏي ڪچهري لايو ويٺا هجن گهر ۾ اهي ننڍڙا ٻالڪڙا خوش هجن. ٻيا خير ٻيا خير. اهي گهر وارا سڀ ٺيڪ هجن گرمي کان بچاء اهو پکو هونء به هلي بينٽريء تي اهو نه هلي ڇا. ٻئي ٻئي هلن بجلي جي ٻئي پيارو جي. ها پوء به گرمي هجي. پوء به گرمي ها ڏاڍي گرمي. ها گرمي ته ادا هاڻي اهي ڏينهن لڳا پيا هجن گرمي جا هاڻي ڇا ڪرون. ها گرمي جي موسم هجي سو ضرور سوڀا سڀني پني وارن کي سلام ڏيندو هجين. وعليڪم السلام وعليڪم. وڏي قرب مهرباني هجي هجن فون اوهان جا ڪال ڪئي محبتون هجي. هجن اوهان جون باقي هاڻي گرمي گرمي جت ٻڌو اهو گرمي اها گرمي گرمي جا ته ڏينهن هجن. اتر هجي يا لاڙ هجي ڪاسو هجي يا ڪراچي هجي ها گرمي. گرمي هينئر سمجهندا هجو ڪه برابر لڳي پئي بابا هجي. ڪراچيء ۾ به چوندا هجن وڏي گرمي هجي اهو هيٽ اسٽروڪ لڳو پيو هجي اهو هيٽ اڳي اسٽروڪ. چوندا هجن ها. هي لاڙڪاڻي مان نواب شاهه مان ٻاهران ٻاهران جيڪو هجن سکر هجي خيرپور هجي پوء جيڪب آباد هجي پوء ڪنڌڪوٽ هجي اهي ماڻهو وري جيڪي هجن خاص طور جون ۽ جولاء ۾ ويندا هجن حيدرآباد ۽ ڪراچي. سائين هينئر ته اها ڪار هجي جهڙو حيدرآباد هجي جهڙو ڪراچي هجي تهڙو لاڙڪاڻو هجي تهڙو نوابشاهه تهڙي برابر سکر لڳو پيو. تهڙو سکر تهڙو جيڪب آباد تهڙو عمرڪوٽ تهڙ مٺي. ملڪ سڄو هڪ. هڪ لڳو پيو هجي سو هاڻي وري هلندا هجون انهي آڌار ڀلا ڪو ڪلام ٻڌي ڪو گرميء کي وري اڳتي وڌائيندا هجون ته ڪلام هڪڙو ڏاڍو سهڻو وري اوهان جي لاء هجي، صادق فقير جو آواز هجي. هئي هئي صادق فقير جي آواز ۾ سهڻو هي گيت هجي ته هن دل قلندريء ۾ دم دم ڌمال آهي، واهه اهو واهه. ڏسندا هجو ان کان سو پوء اهو واپس. ڏسندا هجو ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون مان اهو انبن کي ڏسندي هجان. او پاڻي هڻندي هجينس. آيا ڏينهن خوشيء جا، او آيا ڏينهن خوشيء جا. هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀني کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. بابا اوهان سان ڪچهري ڪري ڪري جيڪو هجي نه وقت اهڙو پنهنجي پڄاڻيء تي اچي پڄي ويو هجي جو خبر ئي نه پوندي هجي اڃا سوچيو هجي ته ڪو ٻالڪن سان ڪچهري ڪندو هجان انهن کان به حال احوال وٺندو هجان ته ٻالڪ ڪيئن پنهنجو وقت پر ٽيم گذاريندا هجن. جيڪو هجي اهو صفا ائين جيڪو موڪل هجي وارو. ائين پکي وانگر اڏرندو ويندو هجي واهه. سو هاڻي ڇا ڪندا هجون جيڪو اسان کي اهو ٽيم ملي ان ۾ جيڪي جيڪي اسان کي فون ڪال ڪن ڪچهريون ڪن سو اسان جو به روح خوش ٿيندو هجي اوهان جو به روح خوش هجي. سو به اوهان کي رسيس به ٿيندي هجي، موڪل به ٿيندي هجي ته اسان جي به موڪل جو ٽائيم ٿي هجي، رسيسون اسان به ٻه ٽي ڪيون هجن پر هاڻي وري موڪل جو ٽائيم ٿي هجي، سڀاڻي وري اوهان سان گڏ هجون ساڳي ٽيم تي اڄ ساڳي ڪا وقت ڪمي تي. ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون، زندگي رهندي هجي ته وري سڀاڻي رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا سو هجن. وقت جو قدر ڪندا هجو، پنهنجن جو قدر ڪندا هجو، جيڪو وڏن جي ڏکيو. عزت ڪندا هجو، ماء پيء جي عزت ڪندا هجو، محبت ڏيندا هجو، محبت وٺندا سو هجو. جيڪي شاگرد هجن اهي جيتري والدين جي عزت ڪندا هجن ايتري استادن جي عزت ڪندا هجو، سکيا ماڻيندا هجو، جڏهن اوهان استادن جي عزت ڪندا هجو ته اوهان پرائيندا هجو، والدين جي عزت ڪندا هجو ته اوهان پرائيندا هجو، ڏک پوء نه معاشرو. ڏک نه ملندو هجي ڪڏهن اوهان کي ۽ سدائين جيڪو هجي خوش هجو، گلن جيان مهڪندا رهندا هجو، جنهن پنهنجي ابي امڙ جي دل کي ٺارو هجي ان ائين سمجهندا هجو هتي ئي جنت کٽي ڇڏي سو هجي. ٻالڪ اسڪول ويندا هجن ته به والدين خوش ٿيندا هجن، جي اسڪول کان موٽي ايندا هجن ٻالڪڙا ته به والدين جي چهري تي مسڪراهٽ هجي، ڪيڏو نه مسڪرائيندا هجن ته اوهان به انهن کي ائين مسڪراهٽون ڏيندا هجو، اوهان جون خوشيون هنن جون خوشيون هجن، اوهان اڳتي منزل ماڻيندا هجو ته سمجهو هنن منزل ماڻي هجي يا هنن جي ڪوشش به هجي، هر وقت اوهان جي لاء دعا به هجي، پوء هاڻي ويندي ويندي وري هڪڙو سهڻو جيڪو هجي لوڪ گيت جهڙو هجي ته مورو ناهي ٿورو ڍولڻ مورو ويٺي ڄائڻ. ٻيو جيڪو هجي جيڪو به هجي سو اهو اوهان سڀني جي نانء هجي. رامو راڌا کي اجازت ڏيندا هجو. وري سڀاڻي اوهان سان گڏ هجون. دعائن ۾ ياد رکندا هجو. مورو ڇورو جيڪو هجي اهو اوهان جي نانء تون هجي. اهو ڇٽري لسي ته ڇٽري ڪندي هجي ٻه کن گلاس هاڻي ڪنگريء هلندو وارا. هج لسي ڇٽري ۽ ها فلاڻو ها ۽ ڍمڪاڻو. ڇٽري. سڄو ڏينهن کاڌي جي ڳالهه هجي ٻي ڪا ڳالهه هجي. گرم ماني ۽ هاڻي هل. ها ها گرم ماني هجي. هاء هاء رامو راڌا ڇا